سوراب ءِ دمگ حاجی کے کوئٹہ کراچی مزن دگ ءِ سر کمشنر کلات ڈویژن داؤد خلجی اسکواڈ ءِ ہواریں گاڑی ویل ءِ آماچ بوتگ۔ ویل ءِ آسر ءَ شش لیویز کارندہ بیران بوتگ ءُ ششیں لیویز کارندہانی لاش سول اسپتال سوراب ءَ برگ بوتگ اَنت۔ ویل ءَ کلات ڈویژن ءِ کمشنر داؤد خلجی محفوظ بوتگ۔ سوراب ءِ دمگ حاجی کے پیش اتکگیں ویل ءَ بیران بوتگیں لیویز کارندہانی نماز جنازہ دئیگ بوتگ۔ لیویز کارندہانی نماز جنازہ فٹبال اسٹیڈیم ءَ وانینگ بوتگ۔ لیویز کارندہاں گوں گریتگیں چماں کل ءُ کسارت کنگ بوتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ من ءَ اتحادی سرکار ءِ مزن وزیر ءِ بستار ءَ سالے سرجم بوتگ، اے سال ءَ ما بازیں چیلنجز ءُ مشکلانی آماچ بوتگ اَنت۔ عمران نیازی ءِ سرکار ءِ ہلاف ءَ عدم اعتماد ءِ ووٹنگ بے دروریں عملے بوتگ۔ عدم اعتماد ءِ ووٹ ءِ منظوری ءَ پد پی ڈی ایم ءَ ہم اقتدار اتکگ۔ سپریم کورٹ ءِ پریکٹس اینڈ پروسیجر ترامیم اسلام آباد ہائی کورٹ ءَ چیلنج کنگ بوتگ ءُ وکیل سعید آفتاب ءَ درخواست دائر کتگ۔ ایشی ءِ تہا مجوزہ ایکٹ ءِ کالعدم قرار دیگ ءِ دزبندی کنگ بوتگ۔ درخواست ءِ موقف اختیار کنگ بوتگ کہ بنکی حق ایوکا آرٹیکل 184 ءِ درچ ءَ فیصلہانی ہلاف ءَ حق اپیل بوتگ۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ کالعدم ٹی ٹی پی ءِ راہشونانی پاکستان ءَ دوبر آبادکاری عمران خان ءُ آئی ءِ سرکار ءِ حکمت عملی بوتگ ءُ اے آبادکاری ءِ وہد ءَ آئی ءِ اسٹیبلشمنٹ ءِ پلہ مرزی ہم گون بوتگ۔ پاکستان ءِ قومی ڈائیلاگ بوگ لوٹی ءُ اسٹیبلشمنٹ ہم اے ڈائیلاگ ءَ بہر زورگ المی اِنت۔ ایشی ءَ ابید میڈیا نمائندگی، سول سوسائٹی ءِ ہم مردم اے ڈائیلاگز ءَ بہر بزوراں، نوں اے ڈائیلاگ سوبمند باں۔ بلوچستان ءِ سروزیر عبدالقدوس بزنجو ءَ کچلاک ءَ ناشرکاری ءِ ہلاف ءَ آپریشن ءَ بیران بوتگیں چار پولیس کارندہانی بیران بوگ ءِ سرا بژن درشان کتگ ءُ گوشتگ کہ ناشرکارانی مقابلہ کنوکیں کارندہانی جہد ءَ سلام پیش کنیں۔ ناشرکارانی ہلاف ءَ قربانی دئیوکیں کارندہ راج ءِ بامرد اَنت۔ پی ٹی I راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ مزن وزیر شہباز شریف ءُ کابینہ ءِ باسکانی سرا آرٹیکل 6 ءِ کاروائی بوت کنت۔ مزن وزیر ءُ کابینہ ءِ باسک الیکشن کمیشن ءِ پنجاب ءِ گچین کاریانی واستہ فنڈز نہ دیگ ءَ اَنت ءُ توہین عدالت کنگ ءَ اَنت۔ اے معاملہ ءَ پارلیمنٹ ءِ دیم ءَ دئیگ ءُ آئین ءِ سالروچ ءِ درگت ءَ آئین ءِ کل ءُ کسارت کنگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ سیکرٹری جنرل اسد عمر ءَ گوشتگ کہ گوں سرکار ءَ تنیگت ءَ ہچ وڑیں گپ ءُ تران بندات نہ بوتگ، ہرچ وہدے گپ ءُ تران بیت، اے گپ ءُ تران سرکار ءَ بندات کنت۔ اگاں سرکار گپ ءُ تران ءَ تیار ایں، ما ہم گپ ءُ تران ءَ تیار ایں۔ اگاں سرکار تیار اِنت، اسد عمر ءَ گوشتگ کہ پاکستان ءَ 1971 ءَ پد بدترین بحرانے گوزگ ءَ ایں ءُ اے درستیں ذمہ واری بحران ءِ درآہگ ءِ واستہ کمک کنگ بہ بیت۔ پی ٹی I راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ جج ہما پارلیمنٹ ءَ روگ ءَ اَنت کہ سپریم کورٹ ءِ واک ءُ اختیار ءَ ہلاس کنگ ءَ اَنت۔ اے ماحول ءَ سپریم کورٹ ءِ واک ءُ اختیار سلب کنگ ءَ اَنت ءُ جج صاحب ایوکا پارلیمنٹ ءَ شتگ، بائدیں آ مہ شتیں۔ جج پارلیمنٹ ءَ لوٹائینگ بوتگ ءُ کم شرف کنگ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ کچلاک ءَ پولیس آپریشن ءِ نیام ءَ چار اہلکار شہید بوتگ اَنت۔ پولیس ءِ رد ءَ کوئٹہ ءِ دمگ کچلاک ءَ پولیس ءُ ملزمانی نیام ءَ تیرگواری بوتگ۔ دو نیمگی تیرگواری ءَ چار پولیس اہلکار شہید بوتگ ءُ تنیگت ءَ یک ناشرکارے ہم جنگ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ شاہراہ اقبال ءَ پولیس ءِ گاڑی ءِ سرا تراک، تراک ءِ آسر ءَ چار مردم بیران ءُ 15 ٹپی۔ بیران بوتگیں مردمانی تہا دو پولیس کارندہ ہم ہوار اَنت۔ لاش ءُ ٹپی سول اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ ہالانی رد ءَ سئے ٹپیانی جاور نگیگ اَنت۔ پیسریگیں سروزیر بلوچستان ءُ چیف آف سراوان نواب محمد اسلم رئیسانی ءَ وتی بیان ءَ گوشتگ کہ بنجاہ پاکستان کثیر القومی ریاستے، بحران ءَ چہ درآہگ ءِ واستہ شخصیات نہ، سیاسی فیصلہ زورگ ءِ ضرورت اِنت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ اگاں عمران خان ءَ ہمے رویہ برجاہ داشت، گڑا بلکہ 8 اکتوبر ءَ ہم گچینکاری نہ باں۔ سپریم کورٹ ءِ فرمان ءِ سرا الیکشن کمیشن ءَ فنڈ دئیگ ءِ بجائے معاملہ پارلیمنٹ ءَ راہ دئیگ ءِ سرا وزیر داخلہ رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ سرکار پارلیمنٹ ءَ چہ شور ءُ صلاح ابید دیما شت نہ کنت۔ آئی ءَ گوشتگ کہ سپریم کورٹ سرجمیں پارلیمنٹ ءَ توار بہ کنت ءُ سرجمیں پارلیمنٹ ءَ نااہل بہ کنت۔ خضدار ءَ گران نیادی سبب ءَ بازار ءَ مہلوک ءِ مچی مڑی کم انت ءُ گد ءُ پچ ءِ بیپار ءَ گوں ہمگرنچی بیپاریانی گوشگ انت کہ اے سال ءَ عید ءِ سیزن ءَ بیپار نہ بوگ ءِ برابر انت۔ بیپاریانی گوشگ انت کہ ملک ءِ گران نیادی آزمان ءِ سر ءَ ءُ دیمروئی کجا بوت کنت؟ واشک ءَ رمضان المبارک ءِ دومی عشرہ ہلاس بوگی انت، بلے گران نیادی کم نہ بوتگ۔ ہمک وردنی چیزانی نیاد آسمان ءِ سرا۔ گران نیادی ءِ سبب ءَ رمضان المبارک ءِ ماہ ءَ دیہاڑی ءِ سرا کار کنوکیں مردم جنجالانی آماچ انت۔ دومی نیمگ ءَ پرائس کنٹرول کمیٹی ہم نہادانی گرودار کنگ ءَ بے سوب انت۔ پنجگور ٹو رخشان پل پرشت ءُ پروش بوگ ءِ سبب ءَ سفر ءِ قابل نہ انت، چریشی ءِ سبب ءَ مہلوک ءَ پل ءِ سرا روگ ءَ جنجال آیگ ءَ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ پل پرشت ءُ پروشی، اے سفر کنوکیں گاڑی کجام ہم وہدے ویل ءِ آماچ بوت کن انت۔ جیکب آباد ءَ رمضان شریف ءِ دومی عشرہ ہلاس بوگی، بلے گران نیادی روچ پہ روچ گیش بوان انت۔ گیش بوتگیں گران نیادی سبب ءَ مہلوک ءِ واستہ عید ءِ زرد ءُ زور ہم مزنیں جنجالے جوڑ بوتگ۔ رمضان ءِ گران نیادی روچگدار پریشان کتگ انت۔ ماشکیل ءِ زند ءِ ایدگہ بنکی آسراتی ءِ زبہر بوگ ءِ ہمراہی ءَ یوٹیلیٹی اسٹور ءِ آسراتی ہم زبہر انت۔ یک نیمگ ءَ گران نیادی طوفانے ءُ دومی نیمگ ءَ سرکار ءِ نیمگ ءَ مہلوک ءَ ہچ وڑیں ریلیف رسگ ءَ نہ انت۔ رمضان المبارک ءِ ماہ ءَ مہلوک گران نیادی ءِ جنتر ءَ دروشگ بوگ ءَ انت۔ شہداد کوٹ ءِ کوٹو موٹو چوک ءِ سرا گوستگیں روچ ءَ کشمور ءَ بے گناہ کشگ بوتگ ءُ پروفیسر اجمل ساوند ءِ کشندہانی دزگیر نہ کنگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی درشان کنوک ءَ گوشتگ کہ کشمور ءَ پروفیسر اجمل ساوند بے گناہ کشگ بوتگ، آئی ءِ کشندہانی دزگیر کنگ ءِ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔